ሰማዕታት ሓንትን መተካእታ ዘይብላ ህይወቶም ብልዑል ህዝባዊ ፍቕሪ ዘወፈዩ ብፁዓን እዮም ሰማዕታት ሓሊፎም ህልዋት ሰማዕታት እንትዝክሩ ብትኽክል እንታይም ዝዝክሩ እስዕብ ዝተዋለደ ትሕዝቶ ተኸታቲልና እንመለስ መዋዕልና ክቕፅል መዋዕሎም ዝሃቡ ዕምርና ክቕኒ ሓንቲ ህይወቶም ዘወፈዩ ምንተ ህዝብን ሃገርን ምንተ ህላውን ክብርን ሚልዮናት መተካእታ ዘይብላ ሓንቲ ሩሖም በመሃብ ፍቕሮም ዝገለጹ ደቂ ህዝቢ ደቂ ሓንቲ ልብን ምዝካር ከካብ ዝተቐመጥናሉ ሓፍ ንበል እንትበሃል እንታይ ትሓስቡ እንታይ ትዝክሩ ኣብ ሕልናኹም እንታይ ይመላለስ ምንተ ህዝብና ደምናዊ ሕጂሁን ዕጽምትና ይበተን ዝበሉ ኣብ ቃሎም ዝተኸበሩ ቃሎም ዘኽበሩ ደትዝክሩ ትግራይ ብድሕሪና ይጥዓማ ዝበሉ ከም ዝጥዕማ ዝተኣማመኑ ንህልዋ ተኣሚኖም ዝተሰውኡ ህይወት ባዕሎም ብቃል ብጾቶም ዝተክኡ ደትዝክሩ منبار زدليون زقبؤهم من ملاي كوبل كفكرون كفكرون كولدون كزمدون زقبؤهم سجن والول من تكبر حمدهم هيوتهم مس حمد تحاويسو بنبارو نزي تغيرو سو كمستان بروح قصن سو لحمتن طعم وزن مذكر حنساب حلنا نأكب انتبهال انتهي تحاسبو انتهي تذكرو عب حلنا خو منتهي ملالس تقرأي تقدم إلى زحلفت نستيك أيح عمبابا تقرأي تقدم إلى زخدا نؤس نيولدوتات ولبا رحوق حسيبو أو كرواز حدره إلف جيجنا دا تذكرو مسوعة أبوكم كي مسوعة أديكم كي مسوعة حو حفتكم مسوعة عرك متعبيتكم ممهرتكم كي دم رحاس ولدوكم كي سماعتات نذكر انتبهال انتهي تحاسبو انتهي تذكرو اب حلناكم انتهي ملالس بصوت بزبل قال تشفينو استبلع حدر بصوت لا تذكرو تግራይ بزبل قال تقوليو استحنششه خبر تግራይ دو تذكرو مننت بزبل قال تلعطيدو استشط مننت تግራይ دو تذكرو تግራይ حزي مقدالا مسنكالان مقمسالان دا تذكرو عبحلنا ጸሎት እንታይ تذكرو كبرن موغسن سماعتاتنا انتبهال انتهي تحاسبو او حلناكم انتهي ملالس كبرن موغسن سماعتاتنا